بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 9 یعنی 9ویں تختی مشق حرکات: کھڑا زبر، کھڑا زیر، الٹا پیش، مدہ، لین، تنوین۔ حمزہ کھڑا زبر آ، میم زبر ما، آم، نون زبر نا، آمن۔ حمزہ کھڑا زبر آ، واو کھڑا زبر وا، آوا۔ حمزہ کھڑا زبر آ، نون زیر نی، آنی۔ یا زبر یا، آنی یا۔ تا دو زیر تن، آنی یا تن۔ حمزہ کھڑا زیر ای، لام کھڑا زبر لا، ای لا۔ فا زیر فی، ای لا فی۔ حمزہ یا زبر ای، نون زبر نا، این۔ با زیر بی، ہا کھڑا زیر ہی، بی ہی۔ جیم الف زبر جا، حمزہ زبر ا، جا۔ جیم یا زیر جی، حمزہ زبر ا، جی ا۔ جیم واو پیش جو، عین دو زیر ان، جوعن۔ خا واو زبر خو، فا دو زیر فن، خوفن۔ خا یا زبر خی، را دو پیش رن، خیرن۔ دال کھڑا زبر دا، واو الٹا پیش وو، داوو۔ دال پیش دو، داوود۔ ذال کھڑا زبر ذا، لام زیر لی، ذالی۔ کاف زبر کا، ذالک۔ را زبر را، ضاد واو پیش دو، رادو۔ شین الف زبر شا، حمزہ زبر ا، شاء۔ میم کھڑا زبر ما، لام زیر لی، مالی۔ کاف زیر کی، مالی کی۔ شین یا زبر شئی، حمزہ دو زیر ان، شیئن۔ طا زبر تو، غین کھڑا زبر غا، طغا۔ طا زبر تو، غین واو زبر غو، طغو۔ طا یا زبر طی، را دو زبر رن، طیرن۔ عین الف زبر آ، دال دو زیر دن، عادن۔ عین زبر ع، لام کھڑا زبر لا، علا۔ عین یا زبر عی، نون دو پیش نن، عینن۔ فا یا زیر فی، ہا زیر ہی، فیہی۔ قاف الف زبر قا، لام زبر لا، قال۔ قاف واو پیش قو، لام دو پیش لن، قولن۔ کاف الف زبر کا،
نون زبر نا، کان، کاف یا زبر کئی، دال دو زبر دن، کئی دن، کاف یا زبر کئی، فا زبر فا، کئی فا، لام واو زبر لو، حادو زیر حن، لوحن، لام یا زبر لئی، سین زبر سا، لیسا، میم الف زبر ما، لام دو زبر لن، مالن، نون الف زبر نا، را دو زبر رن، نارن، میم الف زبر ما، حمزہ دو زیر ان، ما ان، واو یا زبر وئی، لام دو پیش لن، ویلن، یا واو زبر یو، میم دو زیر من، یومن، یا زبر یا، را زبر را، یا را، ہا الٹا پیش ہو، یا راہو، حا الف زبر حا، سین زیر سی، حاسی، دال دو زیر دن، حاسدن، حا الف زبر حا، فا زیر فی، حافی، ضادو پیش ظن، حافظن، دال الف زبر دا، فا زیر فی، دافی، قاف دو زیر قن، دافقن، شین الف زبر شا، ہا زیر ہی، شاہی، دال دو زیر دن، شاہدن، عین الف زبر عا، با زیر بی، عابی، دال دو پیش دن، عابدن، عین الف زبر عا، حمزہ زیر ای، عائی، لام دو زبر لن، عائلن، غین الف زبر غا، سین زیر سی، غاسی، قاف دو زیر قن، غاسقن، نون الف زبر نا، صاد زیر سی، ناسی، را دو زیر رن، ناصرن، واو الف زبر وا، لام زیر لی، والی، دال دو زیر دن، والدن، حمزہ زبر ا، عین واو پیش عو، اعو، ذال پیش ذو، اعوذو، حمزہ زبر ا، کاف یا زیر کی، اکی، دال پیش دو، اکیدو، یا زبر یا، خا الف زبر خا، یا خا، فا پیش فو، یا خافو، یا زبر یا، دال کھڑا زبر دا، یا دا، ہا پیش ہو، یا داہو، یا پیش یو، قاف الف زبر قا، یو قا، لام پیش لو، یو قالو، تا پیش تو، را کھڑا زبر را، تو را، بادو زبر بن، تو را بن، حا زیر حی، سین الف زبر سا، حیسا، بادو زبر بن، حسابن، سین پیش سو، با الف زبر با، صوبا، تادو زبر تن، صوباتن، سین زیر سی، را الف زبر را، سیرا،
جیم دو زبر جن سراجن سین زبر سا لام کھڑا زبر لا سلا میم دو پیش من سلامن شین زیر شی دال الف زبر دا شی دا دال دو زبر دن شی دا دن شین زبر شا را الف زبر را شا را بادو زبر بن شرابن صاد زبر سا واو الف زبر وا صوا بادو زبر بن صوابن تو زبر تو عین الف زبر آ طعا میم دو زیر من طعامن عین زبر ع ذال الف زبر ذا عذا بادو پیش بن عذابن عین زبر ع تو الف زبر تو عطا حمزہ دو زبر ان عطاءن غین پیش غو ثا الف زبر ثا غوثا حمزہ دو زبر ان غوثاءن کاف زیر کی تا کھڑا زبر تا کی تا بادو زبر بن کتابن کاف زیر کی را الف زبر را کی را میم دو زبر من کی را من لام زیر لی با الف زبر با لی با سین دو زبر سن لباسن لام زیر لی سین الف زبر سا نون دو زبر نن لسانن میم زبر ما حمزہ کھڑا زبر آ ما آ بادو زبر بن ما آبن میم زبر ما تا الف زبر تا متا عین دو زبر عن متاعن میم پیشمو تو الف زبر تو مطاع عین دو زرعن مطاعن میم زبر ما عین الف زبر آ معا شین دو زبر شن معاشن میم زبر ما فا الف زبر فا مفا زادو زبر زن مفازن میم زیر می ہا کھڑا زبر ہا می ہا دال دو زبر دن می ہا دن نون زبر نا با الف زبر با نبا تا دو زبر تن نباتن واو زیر وی فا الف زبر فا وی فا قاف دو زبر قن وفاقن ثا پیش ثو با واو پیش بو ثوبو را دو زبر رن ثبورن را زبر را سین واو پیش سو رسو لام دو ذلن رسولن شین پیش شو ہا واو پیش ہو شوہو دال دو پیش دن شوہودن قاف پیش قو عین واو پیش عو قوعو
دال دو پیش دن قعود واو پیش وو جیم واو پیش جو وجو ہا دو پیش ہن وجوہن حمزہ زبر ثا یا زیر ثی آثی میم دو زیر من آثیمن حمزہ زبر لام یا زیر لی آلی میم دو زیر من آلیمن با زبر صاد یا زیر سی باسی را دو زبر رن بصیرن خا زبر با یا زیر بی خبی را دو زبر رن خبیرن را زبر حا یا زیر حی راحی قاف دو زیر قن راحیقن شین زبر ہا یا زیر ہی شاہی دال دو پیش دن شاہیدن عین زبر ضا یا زیر ذی عظی میم دو زیر من عظیمن قاف زبر را یا زیر ری قاری با دو زبر بن قریبن کاف زبر را یا زیر ری کاری میم دو زیر من کریمن میم زبر جیم یا زیر جی ماجی دال دو پیش دن ماجیدن میم پیش مو حا یا زیر حی موحی تو دو پیش تن محیطن نون زبر عین یا زیر عی نعی میم دو زیر من نعیمن یا زبر تا یا زیر تی یاتی میم دو زبر من یتیمن یا زبر سین یا زیر سی یاسی را دو زبر رن یسیرن را پیش رو واو یا زبر وی روی دال دو زبر دن رویدن قاف پیش قو را یا زبر ری قوری شین دو زیر شن قریشن عین یا زیر عی شین زبر شا عیشا تا دو زیر تن عیشاتن میم واو زبر مو حمزہ الٹا پیش او مو دال زبر دا موعودا تا دو پیش تن موعوداتن میم واو زبر مو ضاد واو پیش دو مودو عین زبر ع موضوع تا دو پیش تن موضوعاتن میم زبر ما واو الف زبر وا ما زا یا زیر زی موازی نون پیش نو موازینو
ہا الٹا پیش ہو موازینہ یا واو زبر یو میم زبر ما یوم حمزہ زیر ای یومائی ذال دو زر ذن یومائذن